شبیر کا منظور نظر خاص کھڑا ہے گل انہاں بندیاں دے نال جڑے بندے علم لانا علم چمنا علم چانا پسند کردے ہیں توجہ کریں شبیر کا جرنیل تو یہ خاص سارے بندے نہ بولو تے میں اس طرح کرا سا شبیر کا جرنیل جی کرا اے دری شبیر کا خیر فرماوے بسم اللہ کریں جڑا بندہ اجے توڑی ذکر چ نہیں آ سکیا چار سطر جناب تک پہنچاونا چاہنا میں پیادہ سخی کے ذکر وفا میں تو آ سکا تو نہیں پھر اپنے آپ سے خود پوچھ بے وفا تو نہیں زندگی اندر آدم حسین دیمان آدھی ہوگا سخی کے ذکر وفا میں تو آ سکا تو نہیں پھر اپنے آپ سے خود پوچھ بے وفا تو نہیں ٹھٹھیالیوں یہ آ رہی ہے صدا بادشاہ کے پنجے سے ہمارا ہاتھ کٹا ہے مگر جھگا تو نہیں آباد رکا بھی سارے حکم اکام ڈھیر سارا میں پڑ گیا تو اوہی کوئی پانچ تو سات منٹ میں ہور پڑھنا ہی ڈیر سارا حکم میں کر لی اے کافی عزادہ رہا کیا میں قصیدہ پڑھ کے تو طالب دعا ہونا اے اجازت ہے قصیدہ سنا بھی سلوات ایڈی سونی پڑھو میں قصیدہ پڑھا آئے سوال کرتی ہے کہ کیا حسین کا ہے سوال کرتی ہے دنیا کہ کیا حسین کا ہے خدا سورج کے ساتھ
بولی نے آدھے حسین بولی تکلیف کری یادی حسین دی ماں راضی ہوئے لیکن شیر بہت بڑا سنا رہا سات جا بھی دیکھ میرے پاس جڑی گل کرنا چاہنا بہلول تو تا کچھ کرتا ہی نہیں ول کھاندا پیندا کتھوں ہے نوکر چاکر غلام رکھے انہاں کوئی پیسے دینے کام ہی کروے نے علی حق علی حق علی حق ہی کروے نے پیسے ہی دینے بہلول تو کچھ کرتا ہی نہیں ول کھاندا پیندا کتھوں ہے بہلول سخی جڑا جواب دیتا او سنا بھی ہے جناب سارے دا دل نے سنا بھی ہے صحیح دے کے پر میں دلے کام زندگی دراز ہوئے جی میرا دل ہے بولے سچا بھی دیکھ میرے لباس ہارون پوچھے بہلو تو تو کچھ کرتا ہی نہیں ول کھاندا پیندا کتھوں ہے میرے اور کمینے دی اکھ جل پاگل گو
ਸਾਰੀਆਂ ਜ਼ਿੰਦਗੀਆਂ ਦਰਾਜ਼ ਹੋਈਆਂ ਆਬਾਦ ਹੋ। ਬਿਸਮਿਲ੍ਲਾ ਕਰਾਂ। ਇਹ ਮੇਰੇ ਇਲਾਕੇ ਦੀ ਬਹੁਤ ਬੜੀ ਮੁਤਬਰ ਹਸਤੀ ਜਿਨ੍ਹਾਂ ਦੀ ਦੁਆ ਦਾ ਮੈਂ ਜ਼ਿਕਰ ਕਰਾਂ, ਪੀਰ ਸੈਯਦ ਮਹਿਦੀ ਹਸਨੈਨ ਸ਼ਾਹ। ਤਸ਼ਰੀਫ ਜੇ ਨਾ ਆਏ ਮੈਂ ਮੁੰਬਰ ਛੋੜ ਰਿਹਾ, ਬਜ਼ੁਰਗਾਂ ਦੇ ਹਵਾਲੇ ਕਰ ਰਿਹਾ। ਵਿੱਚ ਮੁਸ਼ਕਿਲ ਦੇ ਖੜੇਂਦੀ ਰਹੀ, ਜਿਹੜੀ ਮਦਨੀ ਗੁੱਜਾ ਕੇ ਖੜੇਂਦੀ ਰਹੀ। ਤੂੰ ਹਲੀਮਾ ਗੁਨਾਤਾਂ ਦਾ ਮੌਜੂ ਬਣਾਇਆ, ਜਿਹੜੀ ਮਦਨੀ ਗੁੱਜਾ ਕੇ ਖੜੇਂਦੀ ਰਹੀ। ਦਸਤ ਬਸਤਾ ਗੁਜ਼ਾਰਿਸ਼ ਕਰੇਂਦਾ ਹਮੇ, ਤਾਦੀ ਚੰਗੀ ਨਬੀ ਨਾਲ ਤੂੰ ਕੀਤੀ ਵਧਾਏ, ਤੇ ਖੁਦਾ ਜੀ ਦੇ ਐਸਾ ਨਿਆ ਦਿਨ ਮਗਰ, ਜਿਹੜੇ ਇਮਰਾਨ ਕੀਤੇ ਲੋ ਪੀਤੀ ਵਧਾਏ। ਬੜਾ ਲੰਬਾ ਜਿਹਾ ਬੰਦਾ, ਬਲਕਿ ਬਹੁਤ ਹੀ ਲੰਬਾ ਜਿਹਾ ਬੰਦਾ। ਦੇਖਿਆ ਦੇ ਆਜ ਅਗਰ ਅਲੀ ਨਾ ਹੋਤੇ ਤੋ ਮੈਂ ਹਲਾਕ ਹੋ ਜਾਂਦਾ, ਜਿਹੜੇ ਵੇਲੇ ਮੇਰੇ ਵਾਰਿਸ ਅਲੀ ਇਸ ਬੰਦੇ ਨੂੰ ਹਲਾਕਤ ਤੋਂ ਬਚਾਇਆ ਤੇ ਦੌੜਿਆ ਵਾਪਸ ਮਲਿਆ। ਅਗੋ ਅਗਲੇ ਬੰਦੇ ਪੁੱਛੇ ਅੱਜ ਬਚਿਆ ਕਿਵੇਂ, ਉਸ ਵੇਲੇ ਦੇਖ ਕੇ ਅਲੀ ਬਾਦਸ਼ਾਹ ਦੇ ਪਾਸੇ ਮੋੜ ਕਰਕੇ ਆਦੇ ਵਿੱਚ ਮੋਸ਼ੇ ਚਾਚਾ ਲਾ।